ታይቆንቀ ታይሎ ዲ ሐድሽ ነገር ኩብለ ለው ሃይ እንኳን ዘይባሃል ሐበሻለው ሰለስተ ዓመት ኣብ ገዛተ ተቐሚጡ ኣብ ሓዘን ኣብ መርዓ ኣብ ቤተክርስቲያን ዘይሳተፍ ተኾይኑ ሰብ እቲ ዘሎ ሕብረተሰብ ከምኡ ተዛራበ ትግርኛ ድሃዩ ክፈልጥ ክኽእል ኣለዎ ሰለስተ ወርሒ ኣርባዕተ ወርሒ ቴሌፎን ዝድውለልካ ዝነበረ ሰብ ቴሌፎን ተቋሪፅዎ ምድዋል ደውልካ ታይ ክትሓትት ኣለካ ታይ ይጋጢሞ ፍትሕ ድ ይጋጢሞ ሓደጋ ከያቱ ሽዑ ንሰብ ድ ተባኢሱ ተቃያይሙ ሓደጋ ከያቱ ኣርኩ ወይ ኣፍቃሪቲ ድ በዲላቶ ኣብ ሓደጋ ከያቲ ምሰብኡ ምሰብ ድ ተባኢሱ ምስ ሓዉ ድ ተባኢሱ ዘርኢ ሳምቲንግ ፕሮብለም ኦኬ ግን ሓንቲ ብዚኣ ንእግረ መገደይ እዚኣ ክብለልኪ ኣብ ጀርመን ሲ ሓደ እንታይ ኢልዎ ኢልኩም ንሓደ ሰሓቲትዎ ኢልካ ሓደ ጀርመናዊ ኤርትራውያን ሲ ስታርክሲደ ንኩም ስንታይ ኢልዎ ስታርክሲደ ማለት ብናይ ነሩ ወይ ካንካ ዝሓየለ ጎድንኹም ኢልዎ ሬሳ ምውፃእ ኢልዎ እቲ ኤርትራዊ ከ ሓርኩ እዩ ሬሳ ምስዳድ ንዓዲ እቲ ዝሓየለ ጎድንናና ናይ ኤርትራውያን ኦኬ ቅድሚ ሬሳ ግን እቲ ሰብ ኣብ ሳንዱቅ ካይ ዝተዓሸገ ሰብ ዘይንኾኑ እቲ ሰብ ኣብ ሬሳ ካይ ተዓሸገ ሰብ ዘይንኾኑ ኣዳም ኣብ ኩሉ ሉ ሓመድ ኣዳም ግድን ኣይኮነን ኣብ ኤርትራ ትረሓሉ ዋላ ኣብዚ ዘይቅበር ቅድሚ ምግባሩ ግን ካብ ቅብረት ወይ ከዓ ካብ ሞት ከነድሕኖ ንኽእል ነርና ኢና ንሕና ምስ መተ ይኮነን ሰልዲ ምውፃእ ኣይርዮ ይሰምዖ ዋላ ብማር መቀበር ናቲንግ ነቲ መዋት እዩ ኦኬ እዚ ግን ጌጋ እዩ ፌክ እዩ ሻሎም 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 ኣብ ርሑቕ ንቀረባን ኮንኩም መድባት ዋናዊ ጉዳይ ትከታተል ዘለኹም ዝኸበርኩምን ዝኽበርክንን ሎሚ ኣጋጣሚ ኣገጻት ፌስቡክ ዘወር ክብል ኣብ ሃገረ ኖርወይ ምምሕዳር ከተማ ስታቫንገር ክነብር ፅንሐ ደራሲን ኣከፋፍሊ መፅሓፍትን መንእሰይ ተስፋ ማርያም ስብሃት ለኣብ ተስፌ ሜድያ ኣብ መበል 37 ዕድሙኡ ከም ዝዓረፈ ዝተፈላለዩ ሰባት ሎሚ ኣብ ገጻት ፌስቡክ ኣስፊሮሞ ውዒሎም ማለት እዩ በዚ ኣጋጣሚ ኣብ ስደት ኣብ ውሽጢ ሃገር እንትርከቡ ብምልኡኹም ኣባላት ስድራ ቤቱ ፈተውቱ መታዓ ቤቱ ኩላኩም ፅንዓት ይሃብኩም ክብል ፈቱ ማለት እዩ ኣዝዩ ዝሕዝን እዩ ንሓውና ተስፋ ሚካኤል ስብሃት ለኣብ ድማ መንግስተ ሰማይ የዋርሶ እናበልኩ እዚ ደራሲ መፅሓፍ ተስፋ ፅባሕ ዝኾነ መንእሰይ ሓደ ካብቶም ኣብ ማስ ሜዳ ብብዝሒ ዝጉስጉስ ዝነበረ እዩ ቀንዲ ካፍቲ ትሰርሓሉ ዝነበረ ድማ መፅሓፍቲ ኣንብቡ መፅሓፍቲ ኣንብቡ እዩ ዝብል ነይሩ መፅሓፍ የከፋፍል እዩ መፅሓፍ ምክፍፋል ጥራይ ዘይኮነ ከምዝበልኩም እውን ተስፋ ፅባሕ ትብል መፅሓፍ ነራቶ ማለት እዩ ብዝኾነ ኣብ ማስ ሜዳ ብብዝሒ ቪድዮ ይዝርግሕ ነይሩ እዩ ኣነ ካብኡ ሓንቲ ዝተምሃርኳ ነገር ኣላ እሳ ድማ እትያ ብዛዕባ ምንባብ ትብል እያ ቀፃል ሲ ኣንብቡ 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 እዩ ዝብል ነይሩ ሓደ መዓልቲ ኣብ ናይ ሰልጠነ ላይፍ ኣትዩ ገለ ካፍቲ ዝበሎ እውን ንስማዓዮሞ ክብራት ኣሕዋት ንስድራ ቤቱ ፅንዓት ሃብ ንዕኡ መንግስተ ሰማይ የዋርሶ እቲኦም ናይ ምንባብ ልምዲ ዘይብልና ሰባት ድማ ከምዝስ ዝብሎ ዘሎ ቃላቱ ሓደረ ኣሕዋት ንንብብ ክብል እፈቱ መን መሪፅካ ተልካኒ ካብ ሰልጠነ ካብ ክብሮም ካብ የማነ ካብ ዓንደፅን መፅሓፍ መርገም ከዓ ዋናሳሓለኹ ካ በታ ዓቕመ ተዘታለልክዎም ተዝፈታሕክዎ ተዝበደል ይናሳሓ ኣለኹ ብዓቕሚ ኣነ እናተይ ዋፅእ ኣለኹ ብቃልዕ ከማ እቲኣ ስልጥን ሕብረተሰብ ንህነፅ ከዓ ብመፅሓፍ እዩ ዝህነፅ ሰልጠነ ኩሉ ግዜ ኣነ ሎጂክ ዝሰማምዓላ ነጥብላ መፅሓፍ ኣንቢብካ እዩ ዝልወት ኣርባዕተ ነጥቢ እዚ ኣይኮነን ዝብል ይምፃእ ምስ መርትዑ ኢካ ታዕምሳይ መፅሓፍ ኣንቢብካ እዩ ዘለ ናይ በዓል ማኦ መፅሓፍ ትንቢብ ስ የጥፋኣና ኣሎ ንሕፀፈ ንእሳያስ ዘጥፍኦ መፅሓፍ ትንቢብና ሰልጢና ሃኒፅና ዝተሃነፀ ሕብረተሰብ ሃገር ዝልውጥ ሃገር ስንታይ ይገብር ኣሎ ሕጂ ዋላ ኣነ ትቀደም ነጊረካ የ ብሩእሲ የ ጀሚረ ዮ ሰብን ሓዳርን ቆልዓን ገዲፈስ ሃገር ክድሕን እዩ ናተይ ጭርሑ ነይሩ ብርእሳ ጀሚረ እያ ሃገር ውፅኢት ናህና ኣይኮነትን ርዲ ሃገር ውፅኢት ናህና እያ ንሕና ግን ውፅኢት ሃገር ኣይኮናን እቲ ሰብ ጎምጢሉ ይቃለስ ኣሎ ንሕና ሓደ ሰብ ነብሱ ምንሃፀ ምሳነፀ ስድሩኡ ሃንፅ ስድሩኡ ሃኒፁ ሕብረተሰብ ይሃንፅ ሕብረተሰብ ሃኒፁ ኸ ሃገር ይሃንፅ ተሃገር ውፅኢት ናህና እያ ውፅኢት ናተይ ናትካ እያ ውፅኢት ናይቲ ሓደ ናይቲ ሓደ እያ ሶ ተሃገር ኣካልና እያ እምበር ሃገር ኣይኮነትን ኣካልና ንሕና ኢና ነቲ ሃገር ንምስርታ ተሃገር ኣይኮነትን ንዓና ትምስርተና ሕጂ ዝኩሉ ምንቅስቃሳት ይኹን ውድባት ይኹን ማሕበራት ይኹን ንምንታይ እዩ ዘየብል ተይልካኒ ዘይተሃነፀ ሕብረተሰብ ሓቂፉ ኣሎ ፍልልያት ዘይፀውር ሕጊ እንዳባ ዘይፈልጥ ዋዛን ቁም ነገር ዘይፈልጥ ግጭት ይፍጠር እዩ ኣፈታትሓ ግጭት ከዓ ኣብዚ መፅሓፍቲ ኣለዎ ሃው ዱ ሜክ ሶሉሽን ናይ መምህር የማነስ ንእግረ መገደይ ምህናፅ ነብሰ ክብሪ እያ ትብል እዚኣ እንተንቢብዋ መፅሓፍ ሲ ቅድሚ ምቅዋሙ ቅድሚ ምድጋፉ እዚ ኣንቢቡ እንተደለ ቃወም ተደለ ደግፍ ኩላ ኣብዚኣት ኣላ እታ ናይ ሰብ ክብሪ ሰብ ክቡር እዩ ኣነ ሰልጠነ ንስኻ ብማይ ኢና ተጠሚቕና ንስኻ ወደቀሽ ግርማይ ስለዝኮንካ ብዊስኪ ተጠምቕካ
ثلتي أنا فعبدون قويت عينات عديقنا أوكي سبب كبوري ده وش تاون دبون صقاتها تأوها هيدو كم يجير أبعوتي بتصح أبدي أنت عيلو لمرهي ماله we can make a mistake لو but we are not wrong جيجا خنصرح نخلينا نحنا قن جيجا يكوننا نقوله مس مصحف قدس مس فلسفنا مس كندينا فلسفات ماش نداقة بري رفرانس مصحف قدس نداقة تكمل يسحفوها أوكي so مهنا تمسك كبري كبرها بخما يتهنت بخما يعوض تبتصح شجر تتفاتير بخما يفتات على شجر تجبر فللي تقول له قن صقائم سلازت من إسي نقي حلو إذا أنا هنا عند زنبرة حباي من تبيع أتم في سوم تم من سات تعبي سوم زنبورس بيتا رخيبا ثم راح تود بعد من قصقاسات نيرام دحريت يوم كفيلم من كدمي تواتيو تبع على الجزية من كدمي تواتيو تنقص ولده من كدمي تواتيو تقدم زن عقد نبرة حجك مرح خوينو أرأي خوينو شو أنت عيل الآن نهيميا أبو هنا عند ترخيب ولا بلك نهيميا كوا تبغى قصوا سيدي إن إسرائيل عند حنوا أنا نسخان كن دحن تخوين نغة تبغى قصا نودة نوسد إيرترا خد دحن إسرائيل وين يروساليم كم يلا بلو نحنا إيرترا وين إيرترا خم يلا نبل سب سب نحسب هاجر كعب بسبنا عقب نمبر بجوبا بإمبا بحصة بخربة بمرتر بمدفع كعكر أي جبؤني هاجر هاجر سبع بسب تتعكر سب كنت عدلي سلاس نجار سوري ماي سوري عير مجبي زين كنوننا نقع نحنا نكالس زي أقبل دل ما سخفت قل لو تجير ولا تسب مالي نايس ثانك يو كارل حبرة السب بس يو قالت هذا غي محام طبعا متحف قلم بيبس قال حن تقالون كلوا واقفين لذي قال زلمة قال حد أترخيه ربحنا عظيمه تربح حكم الدبي مشرت عمارس لذي نايمين باب اللي ندخل نروي لذي حبرة نازل نسيب فلأي حك زر بع زي بحك قلت أتوقعين فا أبز حجي زلوا من نسيك ترى بع زلوا كنا عز زلوا ويو زي تبغوا بسوس حجوا زلوا أما صحفت مع لذي لذي بس ما قد زي دخان ويتعرين أي تي صحفة زي أفتي من باب نايت من نسيمو نحنا قام نسياد نغاني عندنا ترح زي كنا صغير وتناول لوت تقدر تريو مسيات نكون بزمان التزي ثم على الف دلي جزينا ترى حدا رغم عن أنا ذا الزلا كتم على الف دلي أخذ حسب ذي أبوني لي أتقدم مرة مرة كذا نجرة أنا مسحافة أكون حجوس حجوس أي مول زقون إذا سحب قوس سحب أنا تهين مزركة تزم بقوس ثاني تتقام هين مزركة رحمه فلذي حدا رغم نعين متبع ويعانى تم درس المتبع مجزء زي كونزي من باب زيادة حالة من كرسي بنا نمبوخ بني دلي غني لي Alright دعمي هذا مسجد نالوات كالا عقاد عمي مدب حزنا مس درستي مس صحفتي خمزة خماخا بمدب كن الراقب من ياتو انت سمسو بزح فلت أزلو ومخ أو بزح مقصرنا بزح تغارنا إلى مصحف صوات نسل أزلو نحال بمنقل تشفيقنا نراقب مو حدا جيزي مدب غيرنا خاب زعبازين كالئن كنجارب نخلخون سقالازي تعمي إذا مسقنا كا يغني اللي عبسب أن كبتاب قاتلتي مصحف كالئ سلتوين خيبالكا جيزي وحيدين خيبالكا ولا كندز وصل عامتات ولا يسد تصني حكام مصحف مفناو مهتم زيقن كامل مدس خاتمون كيف تشوفكم بحرايتي من سيمتان ناي من باب لمدخ حدر مالتي قاتل الله يقبلك قاتل وثانك يو سلك زيخا ثانك يو يا غاني اللي كبرت يا غاني يا ثانك يو من حواش سي يو قال تسفيه أغلنا نيوتيز أنا هنا يو حفش أوكي في كبرى تخطاتي مزحفتي بخمة يكون روحه بس بقص علي كنت صحفوري يكون مالهم أبتي مجمرة أتو مزبلنا قرب نيجو نيجلا دقائق تقطر تليفونه أب سكرين جري لهم تقطر تليفون كاب موساد بمنجد واتساب كله مزحفتي زملكات عمله علم زلهم بواتساب جركم روحه بومه كمان بخمة قال يو دايركت لي بعلوك صدركمي قال يو ماني ابتز لهم وثا وكيل زلها حبركم مالتي سو نتي استفر علي اكم تخلديو اكم تخلديو اب فرنساي اب جرمن اب سعودي قالت بل زلهم تليفون انتلو اخلي بوغيركم تروبوت لا تخلو كلها حبركم مالتي نالوات ام جرشا كن اوف كورس بزو دا يكونن مغصالي كم مدب نت منسيا منقح حاضر حاضر ديزي زحزلكم كل قليو مس انتظروا كاه تدنو سي دانيال بيتروس كالوتون مالتيو سبقا صانت نراخبنا قبلك قال ني مودا تايكون انغنا مشرشا نزنا يلوم زملكات بكو دمر بحتمل كزي ارب وقت على الفود الخام الاختن تلو عدك وكان مشرشا تسفي يا ثانك يو سلطان حوي تمسغانا لعلى عقني قلنا انا كابتن لعلو ثانك يو ويقا يقني لي
ويكا اكيد سنتاك من اين رويك انقا الى زمسقناك باكا كل جزيانا عافاقون نتوم زي حبوزن ووكلتيقون نتوم زي تبابعون درستقون نخالوقون باكا ناتي مسقانا ناتي لوتي ناتي مسقانا ناتي دحنتي ناتي مسقانا ناتي هلاونتي ناتي مسقانا ناتي عبيتي ازي اخ قلصة يدلي تال يقريتاي تيوم جنزب زي تملوسهم سلاسة سوصة ولا مئتي يروخون متحفهم زي بصحهم كل حديق زلو زي سموز كوينيو سلاتي زيقوبركو جيغا ويكا اكم سب زيقوبركوها سوري ازبل تال اقين تسفي ميديا نقابلنا تيوم من صحيفة بلاكال زام هنا سنفسه كبري كل التشنحو بمولو آني احلا في النفس بجان كل التشنح متحف لما انتعب بابا عنوو ناب عالم مولوشي انا كاكففلو مولو حلا في النت وسيدو له سوغا اوكي لو تفارار منا مولو وكل الناس سلطان كايبون سوزنو على حد عبيتي مسحفتم زو كاففلو لهم سنو درستو دي ام تقصرو بسنك ديبلوماسي بسنك ساقامات بسيك تونولوجي كال انقالد سلازي وتم درستي ازنا ايبنة سراحيو وتم قزاتي ازنا ايبنة سراحيو ازت كالكا انا نهزبي لرأخ في تيمبر بشمي انا حلفنا زوصل له انا زحطت له انا حلفنا زوصل له هاون بر ناي كلها انا لايبراري مخانم كرد لي تسفه لنا سو نعبيت ذات كان زيها كلها انا ببعونا حابيرنا نعيه ندحنت ناي زهزبي كلها انا حابيرنا نعيه ندحنت ناي زمن اسايزي كلها انا حابيرنا نعبي انا مسحف جنزبي بالله ينزبل نو ايبا كان ايبلني انا كبيرني يبلا ينزبل انا زي ايبلني كيربوت غبرال نازبل ويك ديسكاونت يقبري إذا بزيك العالم يزبل كازلو سو حابير ناس نعبي حابيرنا نقعز ننابب نكبابر في الليات تسقعي تسقع زي يكونوا حدا قاز يكونوا زلو في اللياتنا مش زي نتطاواوري كل جزيخ أخابنا قادي في سلطنا حول كنحاسب وزادي في تحاسبنا نعانا إزعشنا نقاتي في تحاسبنا كل جزيخ أبعين تليلينا تسألعي ويت سرعات أبحن قتنا أفل اللياتنا تنسوخوا إزول لسرعة نحن ترى بزي أخذ تعلم كلهم تيوم حالفت ما راح تنهيز باوقم بعدنا هكذا فخونه بإنفجن بشربه بخنينا يمزدو قصو نسامسي تسكرنا هنا قول علو نحنا إنا تسكرنا تنكن بلع زقب بأننا نسام تسكرنا هنا قول علو نسام داسك تخلونا نحزن أكند نحنا داس نتخلونا كاية تسكرنا أكند نقنزو إيماجن سلطنة كل جزيزي أبر إسايت المارع بيجي خاسي أسوالا خلطة دقيقة هابل نسام سداس حزن كتقول لنا نحنا كند داس داس بداس هاقر قرز بالداس ما تذكري أم قاعد مسلكا نتسنى حسابهم مقبري أنا مسيقا بأس بالله أنا مسيوت بأس بالله نتسنى حسابهم بأس ألن نتسنى حسابهم أنا تصارهم دلا يفتح تباهيلس إسياس مويت الوقت زمت مصره إسياس إداس وان برساني سنا حسبنا بقصر أي فلتني أنا سستمنا تجن استيلاب تقول له غير رخاء بالله يلا سلازي مستحسب نكالس ما يتو ولا بمولم جنرالات نحنت مع أنت تلاحظهم زمت في التحية لنا إنت سنا حسب أبر إسزولو تصاريجو أنت إذا إنت سنا حسب أقدس ما يبرهم أصيبن ما إذا حنت فلسيبن ما إذا حنت قلسيبن إتهانات إن من إسيز تكم عدز أو تسنا حسبكم يرعم يتهانات ينندق زي أم هنا سنا تكبري لك حدا خسحط أكان إجرى ما قد يصير أب حدا عدسي حدا نداقي نيرو نيمو داتا بزي أخو دي تشركان كابيل نيمس أدنا جن حق لوجيكي زي نداقين عندقين تسامعهم أنت نديقو حسابه تخافيلو أنت من دقى فلسة مع أنت فريسو أنت جنزف تخافلو أنت نداقيلو هو زن دقى من دقى فريسو سلي ملا سلي لو لا من دقى بزي حدا نجر أي فريسني لو زقلا نجر سقيل كان الله هو يقلا قنيس ولين لا دور هذا أتسقيل أتباني رايلو ما دار نخد سكولا دو علميرنا إلوا سو رئسنا قلنا سقيلنا لنا دارو تسقيلاتو فرسو سنا حساب الله وزي يتقرر دارو تسقيلاتو زي فرس حساب حزنا لنا أعنا وسنا حساب تهاني سمعنا قوان هنا سلطنة تهاني سمعنا مخنياتو تقرأي تتصريفك عقامن تيلك إرتراو تقونو له جنسايد ستوب جنسايد تقرأي تيلك ويانا ويكا حوو حد تقونو له جزيئنا بسحنا بس خنم مازازان قبض عنا سو تهاني سنالنا بمنتاين حماقات تهانا نسا عاليتاوي زر النت بار النت ليبرانو النت انتا ايزي بها ليبراريز بازي تهاني سنالنا ازي كاررنو سبكن سبكن كامبرالنا امرنا بسبع او النتن بحلنان بفقرن بربيئتن بتحتنان بنقعتن كهنس اللو بتعبيد زهنس حبرتا سبيرلن بسلق زهنس حبرتا سبيرلن بكيم زهنس حبرتا سبيرلن بتخسيان سأنا نوطينا ينقطه قبل بناك إمزلنا ينقطه أنا ولا مسأنا ميتوه حاجة طيبون
نسأل أنت عادي بتغسل حاتي أتاي كونه كي ما يوصي أنت عادي تناسحه صدقي سألوا تخاف موت أعمالك صدقي كونه ولا حاتي أتاي كونه أنت إذا قبل بزلك إم خيوس أجن أي نقطان تمسوا نكابر ما رحتنا نقاطاتر شرشنا نبيت خير الله نقاطاتر بتغسلنا نقاطاتر كل كذي أم نوصل كف نقول كوميني تكون ترنا في شر نحن أبلا تنبت كعذبتي ويتي فزو أي كونان قانو تاي كونان قلنا تنبرنا تنكول يبولون كلنا بدم قيتنا يسوع كريستوس زت عدقنا حرائنا بدم قيتنا مرحنا كريستوس زت عدقنا سبينا كبراتنا بس نخي سب خمسة من كبابر زمت أدحر أو راجع مسيو هيمانة هيمانة تيمسيو عدي عد خمسة بس صعاي أنا قال كريستوس أنا قال كريستوس راح سب تكون هيمانة هالوا خلينا هالوا سورن كريديتن تيجي قال سب تكون ودخ أسورن كريديتن تيجي ودي يخونن بير فلليات كبا أسمع أي قباني سب يبهانت يا عمب كل جزء وانا وانا خفون يقول عدنا هذا أكشن وصل thank you so much تفتح حوار I love you ميت غير كان الغسل تنا ميت غير كان الغسل أوه يا ريتها بتعمل إذا مسكناك كل جزء بالكيا إذا ملا يقولون نبه كي من زخون حساب أريكا this is why كأبغى تسألين آخر مسلو سبات بمقبار نتمنى إسياء مهنات أتسأل مدب ولا أنا يفرق ساعتنا يربع همشان لأ زهوان تقاتها تالي ينو من هاتة تحبرة السبتن أسولة لو كغيرا لو خمز بالك هايو نحنا لوتي ناي إسياء سوي لوت ناي جنرالات هيكون نزدلي نازلو بغندو لوت ناي حبرة السبت زي أنا خلو جزيان بعلي زدو مين لوتي أبرسنا يوزدلي نازلو قندي رسنا أن تغيرنا حبرة السبت تغيروا إتوام دك سمانيا عبك عريزة خوينا بزمرح نازلو عايكو هلونيا عند حد أني رسنا زي تغيروا جن كم زي بنويح جم الأسر كهذا روس فتح كهذا مثل هذا ولا بأوروبا وأمريكا وين كون جوزو خايم كنبرو ناتهم بارد جيرم خايم كنبرو خمسة حجي دقف تيس دقف كم زغم زت طبعا زلوا أقولنا خلنا عدنا نحنا نسوق نزل بزلوا بدقون كي ترفع لوتي ما تحساس وايك قدام نزل لزلوا لذي thank you تعمل إذا مسكنا كحاول تصفى مكان برتع كاتسلوا زعاب زمل صحفت يقول حفشة وزعاب منات من ساتون أبقت صاري كم دب كل رهابنا كم زبل خامس دانيال بيتروس لكم قبرمو سلطانة ديلينا لويكا ولا كونفرنس كيركا سادسيانا خمد الرحاب قبر دعبا زيتن زالبنا بغد صالخا مدبكن قبرنا مو دعمن دامسقنكو أبقى صال مدب سقاب زريكا كل ساسيان نايو عوت منيلكا يغني اللي حوتس Thank you تاتي عوي ريكارد سيد دلقا لغو حانت لبوا يعني حانت ماما نبي أتبهان قوال أربع عمتا من روي تغمت أول ساب كساد دلقا مال اختنا هكا مال اختخان بيبقا خا كونتاك قبر رامالي Thank you, Sultan Hawaii. See you. Thank you. Yeah. Bye.